يا للأسف توني دريت إني من أغنى الأغنياء، وإني ملكت الكون كله، لا ولكني دريت أتجاهل الثروة وشك إني تجاهلت بغباء. يومه عطاني الذي لا من طلبته ما استحيت، على أوله ديني في ظلم الوقت صاير لي ضياء. أنا أحمد الله يوم سلمني وبسلامي وعيت، والثانية أم النبت في عزها معنى الدعاء، اللي تحاتيني قهر إذا مع أصحابي بطيت، والثالثة أب لقيت بعازته كل العطاء، ذقت الهنا في طيبته وفي طيبته ياما لقيت، والرابعة ربع إذا فكر يداهمني بلاء، يفز قاصيهم لعيني قبل أنخى لانتخيت، والخامسة هالعافية داء المرض دون الدواء، اللي بها كل الهنا واقول بعدي ما اهتنيت، يالله تحفظ لي ثراي ولا ابي بعد ثراء، انت الغني وبنعمتك يا رب يكفي لاقتنيت، هذا الرخاء اللي ابد ما ظنتي عقبه رخاء، يلي تقول ان الرخاء بالمال وش عندك سهيت، هذا الحقيقة والرضا تيجان روس الأذكياء، بالله قل لي وش جنيت إن كان يسوى ما جنيت. سعد مسهوج.